میر ہیبتان ءِ بیبگر ءِ ہشترانی برگ ءِ شعر ءِ پژدر ءِ احوال۔ اے شعر چہ ہما شرطانی شعراں چہ یک شعرے کہ میر ہیبتان ءِ بیبگر، جاڑو جلو، چاکر شیہک ءُ شے مرید ءِ مبارک نندنت ءُ شرط جننت۔ رند ءُ لاشاریانی دور ءُ باریگ ءَ بازیں کول ءُ شرطے جنگ بوتگ۔ آہاناں پہ وتی کتگیں کول ءُ جتگیں شرطانی پاسداری ءَ ءُ آہانی پہازگ ءِ ہاترا وڑ وڑیں تاوان باری سر ءَ اتکگ۔ انچیں بر بوتگ کہ آہاں پہ وتی شرط ءُ کولاں شکلیں ساہ ءُ سر زیان کتگ انت ءُ بائینتگ انت ءُ چہ سوب ءُ بے سوبی ءِ سیمسراں ہم گوستگ انت، بلے چہ وتی کتگیں کول ءُ سوگنداں پد نہ کنزتگ انت۔ آ دور ءِ بستگیں شرط ءُ کتگیں کول ءُ وارتگیں سوگند سک باز انت ءُ ہرچنت کہ گیشتر شعر دست بکپیت، گڑا ہماہانی شرط ءُ سوگند ءُ کول ہم گیشتر رسیت۔ ہما کول ءُ شرط کہ زانگ بنت، چہ آہانی توکا چار شرط سک نام کپتگ ءُ مشہور انت کہ ہیبتان، جاڑو، چاکر ءُ مرید ءَ جتگ انت۔ اے گپ ءِ ہیال گور کنگی انت کہ اے چاریں شرطانی جنائینگ ءِ مستریں ذمہ وار چاکر بوتگ کہ آئی ءَ خاص پہ شے مرید ءِ دشتار ہانی بنت دینار ءِ برگ ءِ ہاترا شرط جنائینتگ انت۔ اے بارہ ءَ اگاں کسے زانگ لوٹیت، گڑا مرید ءُ ہانی ءِ داستان ءِ شعراں گوں دلپہکی ءَ بوانیت کہ شمارا اے باروا وت زانتکاری بیت کہ چاکر ءَ پہ ہانی ءِ برگ ءَ چونیں جوانیں کار کتگ کہ چو روچ ءَ رژنا ات۔ بنگش ءِ گپ چش انت کہ چاکر ءِ سوہو ءُ سرراپیں رمبالو سازین چہ ہانی ءِ ہلک ءَ گوں بے سوبی ءُ ناکامی ءِ دلی واتر کنت، گڑا پہ ہانی ءِ برگ ءَ چاکر ءِ واستا بید ءِ شرطانی جنگ ءِ مندر ءُ ہیلہ ءَ دگہ ہچ راہ ءُ درے پشت نہ کپیت۔ آ یک روچے رند ءُ ایدگہ ہمکنتیں مردماں ماں وتی ماڑی ءِ چیرا لوٹائینیت ءُ دیوان کنت ءُ گوشیت کہ بیا ات ما چو وتی پت ءُ پیرکانی ڈولا شرط ءُ کول کنیں۔ چونکہ آ وتی ٹک ءِ سردار بیت ءُ پہ ایدگراں آئی ءِ گپ ءِ پروشگ ءُ انکار سک گران بیت۔ پمیشا کس انکار کت نہ کنت۔ چہ دیوان ءَ نشتگیں مردماں درستاں چہ ساری میر ہیبتان ءِ بیبگر سئے براں وتی راستیں دست ءَ ماں نوہتاں جنت ءُ گوشیت کہ ہر کسی اشتر گوں منی بگا گوں بکپیت، من آئی ءِ اشترا پدا نہ دیاں۔ جاڑو ءِ جلب کول کنت ءُ گوشیت کہ کسے منی ریشاں دست بجنت یا بگیپت، من اشانی گرگ ءِ عوض ءَ ہما مردم ءَ کشاں۔ چاکر گوشیت، من اے کہیر ءِ لمبا ننداں، کسے ہمے کہیر ءَ چہ بنا بگڈیت، من چہ ہمے کہیر ءِ بنا چست نہ باں۔ شے مرید گوشیت کہ پشنبے ءِ سہب ءِ سرا من مسیت ءَ نماز ءَ بہ باں۔ کسے بیئیت منی پترا بنندیت ءُ چہ منا داد بلوٹیت، من داد ءِ دئیگا بند نہ باں۔ چہ جاڑو ءِ کتگیں کولا چاکر ءِ آزم آئی ءِ تلاہیں بچا ماں کینگی ءِ پت ءِ دست ءَ کوشارینیت۔ شے مرید ءِ نامینتگیں دشتار ہانی ءَ پچ گرائینیت کہ چہ ہانی ءِ سوکا مرید سرا پہ گنوکی ءَ درانڈیہی ءَ درکاریت ءُ پاد ءِ وت روت ءُ گار ءُ شگالی بیت۔ چاکر وت روت ءُ کہیر ءِ چیرا نندیت ءُ چاریت کہ گوات کجام نیمگا کشگا انت، وت گوات ءِ نیمگا نندیت ءُ مردماناں گوشیت کہ شما کہورا بگڈ ات۔ وہدے کہ آ کہورا گڈ انت، گوات کہورا دومی نیمگا بارت ءُ دور دنت۔ کہ چہ ایشی ءَ چاکر ءِ ناکونی ءَ ہم پرواہ نہ بیت۔ باز مردم گوشیت کہ کہور آئی ءِ سرا کپیت، بلے آ کہور ءِ جمکانی درمیان ءَ کئیت، پمیشکا ہچی نہ بیت۔ بیبگر ءِ جتگیں شرط ءِ سرا چاکر وتی جتپان ءَ گوشیت کہ تو یک اشترے آئی ءِ بگ ءِ توکا راہ بدے۔ جتپان سردار ءِ گپ ءَ زوریت، یک مستیں لیڑہ یے ماں ہیبتان ءِ اشترانی توکا یلہ دنت۔ ہیبتان ایشی ءَ را وتی لیکیت ءُ چاکر ءِ جتپان ءَ را پدا لیڑہ ءَ نہ دنت۔ رندا رند چاکر ءَ گوشنت کہ ترا باید انت کہ تو وتی اشتر ءَ ہر حالت ءَ بیار ءُ آئی ءَ میل کہ ہیبتان ءِ بگ ءِ تہا انت کہ مارا ایدگہ راج شگان جننت کہ میر چاکر ءَ وتی اشتر پچ گپت نہ کت۔ چاکر آہاں تسلا دنت ءُ گوشیت کہ من اے رنگیں اشتر پہ نام ءِ ہدا پہ پکیراں بکشاتگ انت۔ من پہ اشترے ءَ گوں ہیبتان ءَ جنگ نہ کناں ءُ آئی ءَ نہ کشان ءُ گار نہ کناں، پرچا کہ آ من ءَ باندا کار دنت۔ ہیبتان ءَ پہ لاگریں لوکے گار کناں، باسک ءَ پروشان ءُ لدار ءَ آسے دیاں۔ ہما وہد ءِ دودانی مطابق ءَ یک بزدلی یے بیت کہ چاکر وتی اشتر ءَ میاریت۔ چہ دومی نیمگ ءَ گوہرام جاہ جنت کہ من رواں چہ ہیبتان ءِ بگ ءَ چاکر ءِ اشتر ءَ کاراں کہ آ وت ہچ نہ گوشیت ءُ وتی اشتر ءَ نیاریت۔ وہدے میر ہیبتان ءِ بگ ءَ گوہرام ءِ مردم رمبین انت، رندا رندا ہمے حال روت ءُ سر بیت کہ ہیبتان ءِ بگ چہ مئے بدل ءَ مئے دژمن گوہرام ءَ برتنت کہ پہ ما ہیبی گپے۔ نوں رند لشکر کشنت، لشکر کننت، چہ آ نیمگ ءَ ہیبتان ءِ لشکر کئیت، گوں چاکر ءِ لشکر ءَ ہوار بیت ءُ رونت گوں گوہرام ءَ جنگ کننت۔ چہ اے جنگ ءَ 360 لاشاریانی ءُ 150 چاکر ءُ ہیبتان ءِ مردماں کشگ بیت ءُ اشتراں رند برنت۔ نوں ہیبتان وہدے کہ وتی اشتراں لوٹیت، گڑا رند آئی ءَ را اشترانی دئیگ ءَ تیار نہ بنت کہ دوئیں نیمگ ءَ پدا لشکر کشی بیت ءُ پہ جنگ ءَ تیار بنت کہ شے کہیری توکا کپنت ءُ اشاں پہ جنگ ءَ نیلنت ءُ پہ سول ءُ تران ءَ راضی کننت۔ اے سول ءُ تران تاں ہپت روچ ءَ جاری بیت ءُ ہپتمی روچ ءَ ہمے پیسلہ کنگ بیت کہ چاکر ءَ باید انت کہ ہیبتان ءِ بگ ءَ بدنت۔ ہیبتان ہم آئی ءِ مستیں لیڑہ ءَ بدنت، ہما کہ گوں آئی ءِ بگ ءَ گون ترتگ۔ چاکر پہ ہمے یکیں اشتر ءِ ہاترا ءُ ماں جنگ ءَ مرتگیں مردانی ہون بہا ءُ بیر ءِ ہاترا دیناں ڈاڈر ءِ نیم ءُ ناڑی ءِ دمگاں میر ہیبتان ءَ پہ گچین بدنت، تاکہ دوبارہ یکے دومی ءِ سرا ہرش مہ کننت ءُ راضی بہ بنت۔ اشانی اے پیسلہ ءَ دوئیں نیمگانی مردم مننت ءُ راضی۔ ڈاڈر ءِ نیمی داتگ ءُ ناڑی پہ گچین۔ اے جنگ ءَ میر ہیبتان سوب کنت ءُ درستاں چہ گیشتر تاوان میر گوہرام ءَ رسیت کہ آئی ءِ 360 مردم کشگ۔ نوں من پہ درور ہما دور ءُ باریگ ءِ جتگیں شرط ءُ کتگیں کول ءُ سوگنداں نبشتہ کناں ءُ ہر کسی شرط ءُ کول ءِ دیما ہمائی ءِ نام ءَ نبشتہ کناں۔ اے گوشگ بے مد نہ بیت کہ ہر یکے ءَ کہ کولے کتگ، گڑا رند ءَ اگاں آئی ءَ وتی شرط پورو کتگ یا وتی نہ کتگ، ہر حال پہ آئی ءَ المی ءَ یک شعرے یا کہ چد ءُ گیشتر شعرش پر بستگ۔ جاڑو جلو قولے کتگ، مردے منی ریشاں بگیپت، ریش ءِ عوض مردا کشاں۔ جاڑو۔ میر ہیبتان ءَ قول کتگ، لوکے منی بگا کپیت، قول انت پدا لوکا نبارت۔ ہیبتان۔ ایش انت منی قول ءُ بنا، ننداں ہمے درچک ءِ بنا، کہیر ءِ کٹکیں ساہگ ءَ، اگاں مردے ببریت سرا، من چہ بن ءَ چست نہ باں۔ چاکر۔ ایش انت منی قول ءُ بنا، پشنبہ ءِ سہب ءِ سرا من مسجد ءَ واناں نماز، کسے داد بلوٹیت چہ منا، من داد نہ بند نہ باں۔ مرید۔ لوگ ءِ آپ منا مردار انت، گوں پشکارچیں پسانی گوشتاں۔ چاکر۔ قول انت منا چو ہومرا، چو ہومرا قول انت منا، من بکشگ ءَ بند نہ باں، بند بوہگی مردے نیاں۔ نود بندگ۔ چوناہا اشانی قول سک باز انت، بلے پہ درور ءُ منینگ ءَ ہمے بس انت۔ رویں شعر ءِ نیمگ ءَ۔ میر ہیبتان بیبگر ءِ لچہ۔ چتر ہما چتر ات کہ ہیبتان بیبگر نشتگ ات۔ چتر ءِ بازار ءُ گنگل ءُ رنداں شادہ ات۔ پٹلیں رنداناں مراگاہ ءُ منگہ ات، دست اش ماں زہرتیریں کمانانی جابہ ات۔ من پٹا شیرانی شکار گور ءِ ماہل ات۔ من پٹا شیرانی شکار گور ءِ ماہل ات۔ اسپر پلین ءُ تیگ خراسانی جاڑی ات۔ دائما بور ءِ تاچگ ءُ گرد ءُ گاڑی ات۔ چاکر ءِ شیہک 40,000 رند ءِ سانی ات۔ ہیبتان ءَ ماں رند ءِ دیوان ءَ قول کتگ۔ سئے براں راستیں دستی وتی نوہتاں جتگ۔ ہر کجا مرد ءِ لوگ منی بگ ءَ گوں کپیت، قول انت کہ مولی کنڈگ ءِ ہادیم ءَ چریت۔ دیر نہ بیتگ کہ چاکری لوک ءَ لہجتگ، سستگی پینڈ ءُ من سرا اشگردیں مہار، سانڈی درپان ءَ ہیبتانی بگ ءَ ترتگ۔ آورتگ رنداں ماں مکالات ءُ نگر ات۔ چاکر میل وتی بگ ءَ ہیبتان بیبگری گڑاں۔ چاکر میانجی ات مشکلیں کارانی گشاد۔ چاکر گال اتکگ پوپل ءُ ہیرواریں دپ ءَ۔ ہیبتان ءَ پہ لاگریں لوکے گار کناں، باسک ءَ پوشان ءُ لدار ءَ آسے دیاں۔ من وتی گرم ءَ من کئی چتر ءَ سارت کناں۔ کئی کش گور نواں گڑا حرام کناں۔ من چشیں بازیں لوگ گورا شرطاں داتگ انت۔ چنگ جن ءُ ڈومبیگ ءُ ہگازیاں برتگاں، نام اللہ ءَ من فقیراں بکشاتگ انت۔ دیر نہ بیتگ کہ چاکری جتپان ءَ قضائی گوانکے جتا۔ بل تو رنداں وتی دیوان ءُ مراگاہ ءُ منگہاں، دردپیں کاڑانی کنک ءُ ہمزانیاں۔ شمئے بگ ءُ عقاباں گوں سینگ ءُ سرمباں بوتکگاں، چاکر ءِ شیہک پہ وتی چماں دیستگاں، گلگدیں گوہرامی چوکاں رمبینتگاں۔ من نہ ننداں کہ ہونی منی ہاواراں براں، گوانکی پرا دلجمیں ورناہاں جتاں۔ بند ات لانکان ءُ ڈک دہ جاڑیں کیسگاں۔ بور گلاماں چہ منہی ساہاں بوتکگاں، مرکب ءِ زینا دلجمیں ورنا نشتگاں۔ ناگاں یک دنزے رستگ منا ناڑی کوردپاں۔ چاکر جھلان ات از وتی گڈی لشکرا۔ ہیبتان بیبگر گوں وتی چوٹ پاگاں در اتک۔ چابک ترنزانا پہ دگہ رنگراہے شتگ، ہور ءُ ہیرانی من سرا بگے ترتگ۔ 360 اش کشتگ ات لاشار پترواں، 150 داتگے جنگ ءِ روواں۔ جنگ کتگ گوارام ءُ سوب کتگ میریں ہیبتان۔ ہپتمی روچا نشتگ ءُ سول ءُ تران کتگ، ڈاڈر ءِ نیمے داتگ ءُ ناڑی پہ گچین۔ لیڑا جتکیگ ءَ ہچ وتی کلان گوزاں۔ ہپتمی روچ ءَ بگ وتی چوکجاہ ءَ شتگ۔ نیشیں جتی لیڑا گوں پترواں۔ میر گوہرام ءِ لچہ پہ میر چاکر ءَ۔ میر گوہرام ءُ میر چاکر ءِ دوئیں لچہ ءُ پسوانی توکا بازیں ہاہوگ ءُ شگان، شرک ءُ پال ءُ بلوچانی ہاتی زند ءِ مزنیں دود ءُ ربیدگے گندگا کیت کہ ماں آدگہ شعرانی توکا کم۔ من شکر کشاں چہ رب یزدانی، منتگ انت دور ءُ کوڑہ انت فانی۔ گوستگ انت پیشی دین ءُ ایمانی، خالق گوں قدرتاں وت مانی۔ وش اتنت دور ءُ وش اتنت باری، وش اتنت ہدی دور بلوچانی، مجلس ءُ دیوان ات امیرانی۔ تاب دئیگ ڈالشاہیں بروتانی، دست جنگ زہرتیریں کمانانی۔ نندگ ءُ پاداہگ ہملانی، بکشگ ات سور ءُ اشرپیانی۔ چکگ ءُ چکاسگ سگارانی، دمبگ ءُ سرسینگ گرانڈانی۔ نوشتاں ورناہاں دل ءُ جانی۔ رند ءُ لاشار ءِ کاملیں میراں، شرتش بستگ گوں جابگ ءِ تیراں۔ نوشت شہد گوں شکل ءُ شیراں، گوں گلابانی شیشگاں سارتیں۔ نندگ ءُ پاداہگ عجب جوانیں، چاکری کوٹ ءُ شہر دل آرامیں۔ آ رگاماں پہ موسماں گورتیں۔ سبزتن تل ءُ سنجتن تازی، کردتاں مولاہی دپے شاجو۔ چاکری ہاریں گورماں چرتاں۔ یک گورے میش ءُ بادگ ہتکاں۔ یک گورے جت ءُ برنگریں ڈاچی۔ دگہ گورے میر گوں نگرہیں سنجاں، دگہ گورے ہور گوں زرگری سہتاں۔ قائمیں دہکان ءُ مرد مزن وانیں۔ کائیگر ءُ جتکش گون اتنت گرانیں، کلگ ءُ میتاپش بیائینتنت۔ جمپ سریں جوانش گڑائینتنت، ماشش گوں پرماشاں ہوارینتنت۔ نوکراں ترندیں بور زاہینتاں، جو پرا لیٹواں چرائینتاں۔ آپش ماں نقشیں کدہاں داتنت، گوں گڑ ءُ کند ءُ شیرش رودینتنت۔ چو کوانٹا ءُ کرگا رستاں۔ داں دو شش ماہا مرکبے بیتاں۔ زینش پہ پلی مندرواں داتنت، دلجمیں ورنائش سوار بیتاں، تاں 90 بانگواہ چکرینتاں۔ ہر پسینے چو جیہڑی رپتاں، زین زبادانی چندنیں سیتاں۔ ءُ کوہ نراسکانی گنبدش زرتاں، گردنش ڈال شاہیں تنک بوتکاں۔ چاکر تئی سرا گرزے رستمی بوتاں، گوں جن ءُ کتری رتکگیں بوپاں۔ چاکر تئی ہیراکی کمیت زنڈیں، ہلکے گوں سردستاں بشور داتیں، گوں گر ءُ گٹیگاں بیاورتیں۔ میر ولی عقلا کار نزانتینا، معلومی ہونا بے گناہینا۔ داشتگ لاشارا پر وتی لجا، شیشگ ءُ زنگباری زباد زگریں۔ بانگوہاں اوسارگ ہملانی، تیگ گوں استائی بستگیں جتکاں، تو وتی مردی پینڈگا بوتکاں۔ کوپگانی زہم تئی ثوابیگاں، رند شکارانی شادہاں اتکن، گوں گراڑانی برتکگیں ونگاں، تحفہ ءُ پیشکشاں جنکیگاں۔ دوستش پہ عہدی نشتگاں ماہیں، سر گونا سربنداں تلاہیناں، گوش گونا ڈنڈاری شپیں دراں، ءُ پاد گونا پادیکاں دکبلیناں۔ چی ءِ کمی ءُ چی ءِ تنگی ات؟ چی ءِ کمی ءُ چی ءِ تنگی ات کہ پہ منی سیتاں تو دہے تاوان، گور من ءُ سیتاں نئیت ترا آرام۔ چاکر چاریت دورسریں کنڈاں، رند ءُ لاشار ءِ بارگیں بوراں، ننگریں گوہرام ءَ بتیلیناں، ہوہے ہوہے کہ سوب منی بیتیں۔ من ہمک راج ءَ بیر وتی گپتیں، منی سر ءُ ڈیل ءَ ہچ گمان نیست ات۔ منی دل ءَ گواہی ندات چوشیں، ماں سرا کاینت رند ءُ ڈومبکی۔ ناگمانی گوں ترک ءُ نرگوراں، من قادر ءِ زورانی گلام باتاں ءُ ناگمانیں سوبے منا داتاں۔ 64 رند ءِ چوٹ ءُ گاڑینتاں، دراہ منی بیرگیریں کمانداراں، تیر اش پہ ہولاں نہ اوشتاتنت۔ چہ بیانانی چندنیں ونگاں، چہ نریانانی کوندویں پلکاں۔ من کشتگ تئی نامانی ملک میران، پروشتگ من رند ءِ کاہمیں دیوان۔ حاجی شیہک ءُ ہومر ءُ بہرام، گوں ہر چہار ہمنامیں سمائیلاں، ہر دو سہراباں ہومرائیناں، آ حسن ءُ تکی نوہیں بچاں، تئی سریں رنداں مردکشیں حالی، کشتگ ءُ دبوجاں مزارانی۔ من گر ءُ کنڈوراں ٹکاں پاراں، تو وتی ساپ ءَ ہرجنگ داشتگ۔ پادو من مل ءِ دورواں داتگ، ترا منی زہم ءَ گروگی سستگ، پر وتی بور ءِ گردن ءَ بستگ۔ من ترا آزمان ءَ چکریناں، من لنجمیں دریا ءَ بپریناں، ہپت در ءُ ہپتاد کوہ بگوازینے، ڈاڈر ءِ جمپاں گر سرا زیرے، پہ سرگ زریں چیدگے بندے۔ نیمگے آزمان ءَ پدگ بندے، سربرے استین ءَ جنے تحتا، پور ءُ استاراں پہ استرگ سندے۔ ہار ءُ بیران ءَ پہ گدار گندے، پہ دپ ءِ وشت ءِ رضامند ئے۔ میران تئی راج ءِ ہمسریں بیل ات۔ تو سکیانی وہدا دل ءَ کارے، کنہانی وہدے نشہ کارے، اسپرانی پیش کنزگ ءِ وہدا جست کن وتی گوارزتک ءَ ملوکین ءَ۔ دروگ نہ بندیت کہ لائکیں مردے چہ منی شہماتاں مزاریگاں یکے ماں چلیں گوشبنا وارتے ءُ نیلگیں گورمانی تہا کپتے۔ چہ منی شہماتاں مزاریگاں یکے ماں چلیں گوشبنا وارتے، نیلگیں گورمانی تہا کپتے، چو بٹا بڈوا وراں بوتے، آپ ات ماں سکیں ٹٹراں پٹت۔ چہ کباہانی بارگیں چیناں، چہ سگارانی زر حاملیں مشتاں، چہ کمیت ءِ ہابریشمیں بکشاں، چاکر پاد تئی برانی سرا کپتاں۔ تو گژنگ ءُ تنیگ ءَ شتے لوگا۔ آپ لوٹت چہ بمبہیں دوستا، کیگدیں ہانی ءَ لڈگانیگا، امبر ءُ مسک ءُ مہلبانیگا۔ تو پہر نہ بندے گوں ہمسریں بیلاں، گوں جن ءُ چک ءُ تنگویں بچاں۔ پیشا ترا دربرتگ ٹلیں ملا، میران تئی راج ءِ ہائنیں پل ات۔ نوں شوانگی دزلٹے بکن دستا، تو سرمگیں گامیشاں بچارین۔ ما ہما سرشیپاں بترینے۔ تئی جاڑو پہ دوگ ءِ پنڈگ ءَ شریں۔ انزکا ریحان ءِ حسن منتیت۔ نیمگا جونگو بیاریت پہ میرا، میر وتی ہلک ءِ بہتریں کاڑ انت۔ اشتگ ماں بیبگر کہ بجنت شعرا، زیمراں لانگائی بگردینیت۔ چاکر تو رودانی سری سولے، من بنا ہشک و من سرا ترے۔ شاہی تئی ہند و شاہی تئی سندھ ات، تئی چیرگا دیوان و براگاہ ات۔ ترا برت منی پولاتیں تپر زینا، کپتے من مولاہی نگور دیما۔ ہار ترا بارت نے باد تیلینیت، شرتگ و توپان ترا نہ چکرینیت۔ بہتری ولوں چہ بنا گوتکگ، اودا ما سبزیں ساوڑا شپتگ۔ جہ نجت ہمبوہیں چراگ زینا۔ نوں بیایت میر چاکر ءِ پسہ ءَ پہ میر گوہرام ءَ دلگوش کنیت کہ میر چاکر چی گوشیت گوں گوہرام ءَ۔ زیان نہ کت گوہرام گوں وتی بڈا، پر بلوچی ءِ منگ و سڈا۔ کد ات چہ نودبندگ ہبر گوستا، چہ نلی ءَ تو بیڑگا بستا۔ چہ نلی ءَ و تنگ دپیں گٹ ءَ تو دپ ءَ 70 شاعرے مٹ ئے، نیکہ پہ دروگ ءِ بندگ ءَ گٹ ئے۔ زیر و بیرین و استرگ چاریں، حق ات پہ ناحق ءِ پدا گوندینت۔ حق ات پہ ناحق ءِ پدا گوندینت۔ من دپا چروکیں زبان لل بات، تئی دپا دروگے زیادہیں بستگ، تئی سرا گرانیں اگدہے زرتگ۔ اور نبوت بشی کوکرا گورتگ، تئی سرا توپانے ہبر پرشتگ۔ ما ہپت برا چنڈینتگ تئی بالاد، من ترا آہوگی نہ کت چوشا۔ اشتگ منا براتانی شگانا جنت۔ تو یکبرے ناسینتگ منی بانزی، باز ات منی رند و پلڑی تازی۔ اے ہما رند و بارگیں بوراں، گاہے سوار انت و گاہے پادان انت۔ گاہے ماں زین و گاہے در زیناں، گاہے تئی تاواناں شریداراں۔ گاہے گوں سیتان انت منی بالاد، گاہے گوں گداراں سر و لیٹاں۔ گوہرام وتی پیشیگیں براں گیرار، مئے گوں وتی جنگانی پداں شرچار۔ من کشتگ تئی نودبندگ مڑایانی، مات و سرکند گوں زرگری سہتاں۔ گوش گونا ڈنڈاری شپیں دراں، سر گونا سربند و تلائیناں، پاد گونا برہکنڈیں کڈولیگاں۔ بند کت منی رنداں ہومرائیناں۔ شپتے من بورے ہیبریں ونگا، ملاتاں مولاہے مجن زنگا۔ ہوری من ڈورے نیمگا تاتکگ، من ترا چو سیسیگا ڈہور داتگ، ہز پدا رندی گونڈل کاتکاں، تیر تئی شوکانی شما گوستاں، چہ مگنڈانی درمگیں جاہاں۔ رکت چہ گاجان ءِ کلات ءَ زرت، ساہت من مولا ءِ دپا ساسارت۔ جست بکن باگی و حسن نوتا، زین دین و کلوئی مزار پوتا، پیروز شاہ زہمانی ہسا برزیں، جستاں من بوری ڈکمیں رمباں۔ من ترا آہوگ نہ جت چوشیں، شعروں پہ ہچ کس ءَ نہ جت چوشیں۔ کاینت تئی پیگام گوں ڈگاریاں، شعر گونا شہرگولیں اگازیاں۔ تئی دپ ءِ بدبوہیں رسالتاں، زاناں ترا بے گندگیں مانے۔ نشتگ و ساڑائے وتی بیلاں، ایر جنئے منی میریں رستمیں لالاں، ایر مجن سیبی ءِ ہدا بنداں۔ من وتی بیلانی نسب زانتاں، کس ملینکانی عادت و ہیلاں۔ چشگ و چیگ اش نہ پاریزتاں، ماسگ و شومیں پال پد بوتاں۔ کوہ گرانڈانی ہگربیں راستی، چتوانی ہازمودگیں بردست، شیر مرگانی داتگیں حیوال پہ منی بیلاں سک نجس بوتاں۔ سیاہ زباناں پاراٹو داتاں، ہما کوچہ ء زرتوسیں کہیریاں۔ اے ہما مرد و اے ہما بوراں، بورش سول انت و موزگش دار انت۔ چابک ء سندھی یک زدیں مار انت۔ اتکاں ملا گوں شے کہیریاں، اتکاں منی پلیں پتراں نشتاں، دست اش گوں شاہیں قادرا بستاں۔ اتکاں ملا گوں شے کہیریاں، اتکاں منی پلیں پترا نشتاں، دست اش گوں شاہیں قادرا بستاں۔ چاکر پہ ہدا چارو فتنہاں گونڈ کن۔ ہر قدر شیہاں منا پترے داتاں۔ و سیتوں چہ شاہی طالعا کستیں، من نزرت شیہانی ہبر شریں۔ رنداں نزرت پتر شے کہیری ء، شے وتی وژنامیں پت ء چکت۔ ملا منی ہپشتی برات وارت، پشت اش مان دات و چادر اش چنڈت، دعا اش منی بیلانی سرا گوندت۔ شالا شما رند گوں بارگیں بوراں، گوں سر و مندیلاں متراتت، گوں جن و کتری رتکگیں بوپاں۔ شما کڑب ات و گوارام داس باتیں۔ پہ منی بیلاں گوندوے داتاں۔ دعا کہیری ء مستجا بوتاں، دعائی منی بیلانی سرا کپتاں۔ چوناں منی ہکل چہ زانگا رپتیں، رند چہ ما سیبی سرشماں اتکاں۔ ایر رتکاں چو اسپری گواپاں۔ گوں وتی تازیاں ہزاریگاں۔ ایر رچاں بوتاں برہنگیں ڈناں، بورش گوں چل براں ہڑائینتنت۔ لیڑہ اش کونڈبند کتنت نیشیں، پاد اش ماں سیمکاریں موزگاں داتنت، تیر جتاں تئی گجگیگیں کمانداراں۔ گپتاں منی بیلاں گوں للہیں جاناں، تتکاں تئی درستیں ماچی و ہیلیم، رند نہ تتکاں گوں موزگی پاداں۔ داشتگاں لڈوکیں جنی حداں، تل تل بوتاں چو واڑئی شاگاں، پہ تئی دیما چو ریٹوا بیتاں۔ من وتی چماں ظاہرا دیستاں۔ کشتاں تئی لاشاری تنک ریشاں، پہلواناں گوں لنجویں کشاں۔ شر حیال کن ہو شعر گوشیں گوارام، شر حیال کن کہ دور پلک گردنت۔ شرتگ ترا جلکی چکریناں، لنجمیں دریاہا بپریناں۔ مرچی تنوبانیں تئی ملگیں بالاد، گوں تنوباں ترا گٹگیر کناں ہائر، گوں تنوباں ماں سیرگیں ڈناں۔ سنگ ریزاں ماں دور بنیں چاتاں، کینگ چہ مردانی دلا کنزاں۔ بلے سنگ ریزنت نے کینگ کنزاں، کینگ ماں مردانی دلا جاہاں و تئی شپانک گوئیں چوٹواں ہیباں و تو پہ ما گنداوگ وپاہانی۔ من وتی میران ء ملوکین ء رند ء سردار ء جور جوابین ء۔ من سرار شی پریشتگ ء گریواں، مار و مرگ و مور جنم زاری۔ من زرا اپسوز وراں ماہی، گیشتر منی گوارزتکا امیرینا۔ کولیں وتی شیہکی سرے پترواں، چہ حریب گرانیں لشکرے کاراں و پہ سرگ زریں چیدگے بنداں۔ ساہتے کوٹ ءِ سربرا ننداں، من ترا گاجی کور دپاں نیلاں، چہ نلی ءَ پہ جاک گلیناں، سر ڈہور بے من گجرات باگیں، سر ڈہور بے من دور سریں کنڈاں۔ انچو کہ موکل داتگیں لنڈاں یا ہما ملکاں کہ گون ءَ پشاں۔ الڑوانی شیرگ ءِ پٹاں، من بروتان ءُ برنگنیں رشاں۔ چو رامگیں شانتواں زہیر نال بے۔ من شپاں کوکو کنے پاسا۔ مات پما چک ءُ چک پما ماسا۔ چنگ جن ءُ ڈومبانی سلامی بے۔ کائے منی پادانی موزگاں چکے۔ گڈا ترا گاجی کوردپاں بلاں۔ کتاب میراث، شوہازکار فقیر شاد، چاپ ءُ شنگ 4می ستمبر 2016، شنگکار فاضل ادبی کاروان مند۔ History maker Balochi.